قبلا، وڃان ٿو. ميهار منجيء کي ماريندو. نه بچڻ کپي ميهار. نه بچي! اٿ! اٿ! سڌو ٿي بيهه. تون اڀو پوري آهين. دل ٿي چوي ته ماس جو هي ٽڪڙو به ڪٽي ڇڏيائين. پر ڪن جي صدقي ڇڏيائين ٿو. ڪر ميهار، ڪر بيعزتي وقت اٿئي. پر جي منهنجو وقت آيو نه ته ڪڍندوسين ٽائر ۽ ڏيندوسين ٽانڊا. مون کي ٿو چئين؟ هل! مون کي ٿو چئين؟ ڦتوء جي پڳ کي ڦڳڙ نه چئو منهنجي مٺي ڪوڙي. ناراض نه ٿي، ڀٽڪو مڙس جو شان آ. اڃا به ٺاهي ٻڌبو ته مان آ. هر ڪو منهن ڦيري ڏسندو، واهه جو پٽڪو ٻڌو اٿس. پٽڪو به ڪنهن ڪنهن کي سونهين. تون پٽڪو ٻڌين ۽ توکي ٺهندو؟ نه باقي ڦتو لکن ۾ پڌرو آ. لاٽ مڙس آ، ڪيئن نه ٺهندو. پر منهنجي دل ته ٻيو ڪجهه پئي گهري. ها ها، هي ڇا ٿي ڪرين؟ هٿ ڇڏ. ڪيئن ڇڏيان هٿ؟ رستو ماڻهو ڏسندا ڇا چوندا؟ هٿ ڇڏ. اهو ئي ته چاهيان ٿي. تون چاهين ڇا ٿي؟ ته تون پيار ڪرين ۽ پنهنجي پيار جي بلي کارائين. مٿو جاء تي اٿئي يا نه؟ هٽ پري ٿي، هٽ پري ٿي. بچايو، بچايو، بابا ڙي بچايو. جنت، جنت، خدا کي مڃ، تهمت ٿي هڻين. ڪوئي آهي؟ بابا، بچايو، بچايو. اڙي، هي ڇا؟ ڳوٺ جي نياڻين کي تنگ ٿو ڪرين؟ ڪڍائين ٿو ٽائر ۽ ڏئين ٿو ٽانڊا. هل ڇوڪري! تون به گل جهوليء ۾ وجهو وتي ٿي موڙا ڏيندي ٻنين ۾. بک ورتو هئي ڇا؟ آئي آ پلي پٽڻ. هلو! نه چوينس منشي، وڃ بابا تون گهر وڃ. چاچا، توهان شاهد رهجو. شاهد؟ ها نه ته اعجاز ۽ بابا مون کي ماري ڇڏيندا. مان گهر ڪيئن وڃان؟ هل مان ڇڏي اچان بابا توکي هل. ڇڏي اچين سهرا. باقي رهيو دلدار، ان کي مان ٿو ڏسان. ڪڍانس ٿو ٽائر، ڏيانس ٿو ٽانڊا. ادي مان وزير آهيان هي توهان جي بجلي جو بل پيار جو ضرور هن دفعي. جي ادا. چاچي مولا بخش جي نالي تي آ 1 لک ٿي ويو آ. لک؟ نه پياريو ته بجلي به ڪٽبو ۽ ڪيس به الڳ هلندو. ٺيڪ آهي ادا مان ادي کي ٻڌايان ٿي. جي ادي بهتر. ڪنهن سان بيٺي هئينء؟ ادا. بس! هاڻي انهن پرڪارن تي لٿي آهين؟ ها؟ ڪير هو ٻڌاء؟ ميهو هو يا ڪو ٻيو؟ نه ادا، تون مون تي شڪ ٿو ڪرين. اکين سان ڏٺو اٿم، چئين ٿي شڪ ٿو ڪيان؟ دست تنهنجو ميڄالو ڪڍي ڪتن کي ٿو کارايان. در کول، دروازو کول، چوانء ٿو حاضري دروازو کول، نه ته دروازو ڀڃي اندر ايندس ۽ ٻيرا ٻيرا ڪندوسانء. ادا دلدار، پهريان منهنجي ڳالهه ته ٻڌ. ڀاء منهنجا. ادا، ادا ائين ناهي جيئن تون سمجهين ٿو. پسند جي شادي نه ٿيڻ ڪري منهنجي ٽوپي ميري ڪرڻ جي ڪڍ پئجي وئي آهين. پنهنجي ٽوپي ميري ڪرڻ کان اڳ توکي پورو ڪندس. سموري باهه جي تو مان ڪڍندس. سڄي عمر جي خواريء کان هڪ ڏينهن تو مان اڄ جان ڇڏائيندس. ادا ٻيو ڪير ڪونه هيو، بجلي وارو هيو. بل ڏنئي سو ورتم. ڪهڙي اربع خطا ڪيم منهنجا ڀاء جو ايڏو. ڪوڙ ٿي ڳالهائين. ادا مون کي قرآن پاڪ جو قسم ٻيو ڪير ڪونه هيو، بجلي وارو هيو. مون کي بل ڏنئي سو ورتم. ادا ادا تون بل ڏس، مان ڪوڙ ڇو ڳالهائيندس. ادا ادا جي نه مڃيندين نه ته مان ڦاهو کائيندس. جيڪو جان آجي ڪندس. ادا هن روز روز جي آزارن کان مان پنهنجو پاڻ کي ماريندس. هن کان مان مئي ڀلي آهيان. ته گهٽ ۾ گهٽ تون ته جيل نه ويندين نه. مان ڳچيء ۾ رئو وجهي پنهنجو پاڻ کي ڦاهي ڏيندس. پوء اچي منهنجو لاش کڻ. مان درازو ڀڃي اندر اچانء ٿو. ڀائو ڏيندين پاڻ کي. ان کان اڳ توکي وڍي ٽڪي قبر ۾ اڇلائي ڇڏيندس. مان چوان ٿو دروازو کول، دروازو کول. ڇا تي بگڙيو آهين دلدار؟ جنت نه ايندو. هن حاجريء منهنجي عزت خاڪ ۾ ملائڻ شروع ڪئي آ. عقل سان ڪم وٺ، سوچي سمجهي قدم کڻ. اٻاڻو نه ٿي، اچ. مان ته چوان ڇڏ مون کي ته مان هن کي اتي پورو ڪيان. اڙي اچ هيڏي. چاچي فتوء جي ڳوٺ جو آهين؟ ها پٽ، توکي فتوء وڙايو آ؟ ها چاچا. تون فتوء سان ڪيئن ڦاسين؟ بس ڦاسي ويس، منهنجو سڀ ڪجهه هليو ويو. ڪيئن؟ سڱ ته ڍنڍ ۾ وڃي، منهنجو ڪاروبار به ويندو. اغوا جي ايف I R آ. توکي ته ڳلي آهي، مون کي ته ڪا ڳلي ئي ڪانهي. ڪا ڳلي ڪانهي چاچا. فتوء سان ٺاهه ڪري آجو ٿي. فتو ٺاهه ڪرڻ ۾ دير نه ڪندو. بس ٿي ويندو ئي راضي. هن کي رڳو ٻه رپيا کپن. اهو هن جو ڌنڌو آ. ٻي ڪهڙي پوک اٿس. بس تون رڳو نياپو ڪريس، هليو ايندو ٺاهه لاء. موڪليانس ٿو نياپو، من راضي ٿئي ۽ جان ڇڏي. باقي ان کان بدلو ضرور وٺندس. بدلو وٺندين ته وري سڪ ٿي ويندين. سٺو ٿي ته فتوء کي راضي ڪر، پاڻ کي آجو ڪر. نه ته سڄي عمر جيل ۾ گذري ويندئي. سدوري پٽ، پريشان نه ٿي بابا. بابا، پريشان ڪيئن نه ٿيان؟ خون جو ڪيس آهي ۽ تنهنجو ٻاهر اچڻ جو ڪو امڪان ئي ناهي. بابا، مون سان ته ظلم ٿي ويو. دل نه لاهه بابا، قدرت وارو قدير آ، ڪا نه ڪا راهه ڳولي ڏيندو. بابا، مان گهر ۾ اڪيلي ڪيئن ڪيان؟ فريد ناهي ڇا؟ نه بابا، اهو به گم ٿي ويو آ. رات ذري گهٽ موئي هيس. ڪيئن؟ ڇا ٿيو؟ ها بابا، هڪ نقاب پوش آيو شايد اغوا ڪرڻ. پوء؟ بندوق کڻي فائر ڪيم، هن کي گولي لڳي وئي، مري ويو. پڪ امير جو ماڻهو هوندو. مون کي لڳي ٿو فريد کي به امير ئي گم ڪرايو آ. تون دل نه لاهجان جيستائين مان ٻاهر اچان. بابا مان ڪيستائين امير ۽ شهريار جهڙين بلائن کي منهن ڏيندس. سدوري مان قصوروار آهيان، منهنجي لالچ قصوروار آ، جو امير ۽ شهريار وٽ ڦاٿس. تون همٿ ڌار، گهر نه ڇڏجانء. جي اهڙي ڳالهه ٿئي ته پنهنجي ڦڦيء ڏي هلي وڃجانء. بابا، تون پريشان نه ٿي. مان پنهنجي حفاظت پاڻ ڪندس ۽ تنهنجي ضمانت جي به ڪوشش ڪندس. دلدار کان مدد به وٺندس. نه، دلدار کان مدد نه وٺندس. ماڻهو کلندا. اڳتي هلي اهو دلدار اسان جي ڳچيء ۾ پئجي ويندو. تون ائين ڪر، پنهنجا اهي زيور کپاء ۽ ضمانت ۾ لڳاء. ٺيڪ. تون منهنجو سڄڻ ٿيندين خبيث! تو تي اعتبار ۽ اعتماد ڪرڻ کان سٺو آ ته توکي ڇوٽ ڪري ڇڏيان. ليڊر! بيعزتي نه ڪر. آهين بيعزتيء لائق. ميهار ۽ ثناء الله مون کي مارڻ لاء آيا ۽ تون ٽڙڪائي هليو وئين. اڃا چوين ٿو بيعزتي نه ڪر. منهنجي ڳالهه ٻڌ. مان ٽرٽڪائي ان ڪري نڪتس ته جيئن ماڻهو وٺي اچان، متان جهيڙو ٿي پئي. جهيڙي لاء ته آيا ها، اڃا چئين ٿو ته متان جهيڙو ٿي پئي. پوء مان ته ساٿي وٺي آيس نه، پر توهان هيو ئي ڪونه، پوء ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ ڏهن ڪلاڪن کان پوء ماڻهو وٺي اچي مون کي بچائين ها. ماڻهو ڪهڙا پري ها. قيدي ڪنهن جاء جو ماڻهو وٺڻ ويو. ماڻهو باغ ۾ ها يا ڀان سعيد آباد هئا، جو ايتري دير سان آئين. مان نه هوس، تنهنجي آسري درياء ۾ گهرجي. وڌيڪ نه ڳالهاء امير، چوين ته هليو وڃان، باقي. هليو وڃ هتان، نه ته سمجهين ٿو، ناهي ضرورت تنهنجي. ٻيو منصور پيدا ٿيو آ، منافق. نه ڦٽاء، نه ٿي جذباتي يار. تون ڇا ڪندين، مڙس آ دودو، جنهن سان ڦٽايان ٿو. اڙي اسين آهيون ليڊر سو به پراڻا، اسان کي ڌمڪي ٿو ڏي. ٺيڪ آ، خدا حافظ. منهنجو ته خدا حافظ پر تنهنجو جدا حافظ آ. هي دفعو ته بچي وئين، ڪيسين تائين بچندين؟ اسين آهيون ليڊر سو به پراڻا. هلو صدالدين خان يار اڄ ڪيئن به ڪري ٽيم ڏي توسان ضروري ملڻو آ. ها هن وقت جنهن سان مهاڏو اٽڪايو اٿم اهو سرسي نه ڪري وڃي. ڇا؟ ائين ڪيئن ٿيندو؟ مان اچان ٿو، ٺيڪ آ. ايڏو وڏو فيصلو ٿي ويو، تون مون کي ٻڌايو به ڪونه. ڪهڙو فيصلو اما؟ اهو فتو ڦاٽوڙي وارو، ٻيو ڪهڙو؟ اما. هيڏو وڏو ائين چيو ٿي ڄڻ مون تي ڇپ ڪري هجي. اهو فيصلو ڄڻ ماکي ڍنگ هنيو. اها وڏي ڳالهه ناهي. نه جيجي، ڄڻ مڇر چڪ پائڻ کان سوا زون زون ڪندو گذري ويو. وڏي ڳالهه آ جو سليان. اهڙيون ڳالهيون عورتن سان سلبيون ڇا؟ مان تنهنجي ماء آهيان ميهار، مان تنهنجي مندڪائي سوچيندس ته تون مون کي ٻڌائيندين ئي نه. اما اها ڳالهه ناهي. ته ڪهڙي ڳالهه آ؟ اما مان انهن مردن منجهان ناهيان جو اچڙي پچڙي ڳالهه به گهر ۾ ويهي ماين سان سلين. مردن جا معاملا مرد ڄاڻن. عورتن جو ڇا وڃي انهن معاملن ۾؟ عورتن جي وات ۾ ڳالهه آئي ڄڻ ڪانء جي وات ۾ هڏي. گهر گهر گهمائيندس. تون هاڻي مون کي به انهن عورتن مان سمجهڻ لڳو آن جيڪي پنهنجي مردن جون ڳالهيون گهر گهر گهمائينديون آهن. مون کي حاجران جي گهر کان سوا ٻئي ڪنهن جي گهر ۾ پير پائيندي ڏٺو اٿئي ڪڏهن؟